مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اي منهنجا مالڪ مون کي معافي ڏيار. ٽي ويء ۾ مون فرعون جو لاش ڏٺو، انهيء کان پوء نه ڊنس. نمرود جون مون ڪهاڻيون ڪتابن ۾ پڙهيون ۽ ٻڌيون، ان چنڊي کان به مان ڪونه ڊنو آهيان. باقي باقي جيڪو لالو لنگهو آهي نه، انهيء کان مان ڊڄان ٿو. جيڪڏهن مان جيل ويس نه، مون کي ڦاسي چاڙهي ڇڏندو. پائيء، مان بي قصور آهيان، مان بي قصور آهيان. مان ٿي چوان تون بس ويٺي هج منهنجي اکين جي آڏو، کٽ تي چڙهي. سڄو ڪم ڪار مان پاڻهي گهر جو ڪندس. گهر ۾ ويٺي آهيان نه. ماسي، توکي رڳو مٺل پٽ جو ڇا ٻڌايو آ ته تنهنجو جيڪو خراب ميٽر هو نه اهو به صحيح ٿي ويو آ. اصل بس خوشيء ۾ ماپي ئي ڪونه ٿي. چاچي ماسي سرلي پهريان اهو ڏسون ته ادي چلڪڻي جو ڇا ٿو ٿئي. پوء کڻي اسان به دوا کائينداسين. ڏٺئي امان هن صاحب جو عقل. هاڻي هي ڏسندو ته ادي چلڪڻي کي ڇا ٿو ڄمي. ماڻهوء کي ته ماڻهو ئي ڄمندو نه ٻيو ڇا ڄمندو. ڀرت وارا هٿ ڀڳل آهن ڇا؟ بک پيندي مرين، ماني پاڻ ڇو نٿي پچائي گئي؟ هيڏا هٿيء جهڙا هٿ اٿئي، ماني پچائڻ ۾ ته هيئن هيئن ڪري ڀڦ کڻي ڪر تئي تي ماني تيار. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.